اے اٹے والی مشین ہے۔ او کتری کتری ہے۔ کیا کمال ہے نا، اے پر اے کرن، کݨک کوں پینن۔ ہاں، جسٹ اے کرن۔ اٹا اے بݨیندے نا۔ ہاں، اٹا اے بݨیندے۔ جالی بدلی تھیندی پئی ہے۔ جالی بدلی کرݨا پیا۔ اٹے والی۔ اے ہݨ اٹے والی کڈھی۔ ہݨ ولا ڈالے والی۔ ہݨ ڈالے والی لیسن۔ بھرݨی تے ڈالے والی ݙیکھ۔ اے ڈالے والی چھاݨی لیندا پیا استاد۔ ایہا ہوندی ہے، پٹھی سدھی دا فرق ہوندے۔ ایندی جھری ہوندی ہے، جسٹ کرݨی پوندی ہے۔ اچھا۔ چھاݨی اݙے اݙے لڳ ویندی ہے، پچھے الٹی لڳ ویندی ہے۔ صحیح نہیں جو کریندی ہے۔ صحیح نہیں کریندی۔ اے رولا ہی ہوندی ہے۔ اے رولا وݙا بلا ہوندے۔ رولے دے وݙے بلا ہوندے نے۔ لکھیا ہوندے پٹھی سدھی دا، کیویں پتہ لڳدے؟ کنا ڈیزائن توں پتہ لڳدے۔ ایندا تاں ہݨ پتہ لڳ ویسی، اے ایندی جھری ہے۔ اچھا، جھری والی سائیڈ ایݙو آوے۔ اے جھری تے جھری بند تھیسی، اے اتھائیں جسٹ تھیسی۔ اے سیٹ تھی ڳیا تھا۔ اے سیٹ تھی ڳیا۔ اے ݙیکھو، ایݙو مݙی ویندی ہے، اے اتلے پاسوں۔ اے استاد اٹے والا چھاݨا کڈھے تے ڈالے والا لائے سن۔ اے کتنے عرصہ چلدے ہن جیڑھے اندروں چاقو کھڑے ہن، چھریاں آہدے وے، چاقو آہدے وے، کیا شے آہدے وے؟ ہاں۔ اے 3-4 سال کڈھ ویندے، ملا اینوں لاوݨا۔ کھلاوݨا پوندے، ہیں؟ ہاں، ہاں، ولا جیویں لوہار کوں نہیں تھیندی۔ ہاں، ہاں۔ ایکوں کینچاں آہدے۔ کینچاں آہدے ہن، اچھا، اے کینچاں۔ کینچاں، کینچاں۔ استاد ہݨ کریندا پیا فٹ۔ اچھا، ایݙو تاں ویندے، ولا اٹا نکلدا کیݙو ہے؟ ہاں۔ اتوں تاں اے سٹیندے وے داݨے۔ ہاں۔ ولا انہیں پریں چ ول آندن۔ اے پریں۔ کینچیں چ۔ ولا نکلدا کتھوں ہے؟ اے نکلدے۔ اچھا، ہیٹھوں نکلدے۔ صحیح ہے، صحیح ہے۔ صحیح نہیں لڳدی پئی۔ ایکوں گترا سوتر دا فرق ہووے تاں اݙے اݙے بات تھئی، نہیں تے پچھے مݙی ٻاہروں کپ سٹیسی۔ اے استاد بند کریندا پیا نا، ݙیہدے پئے وے۔ اے جالی کیا شے کیتے؟ اے ایویں اڳوں لڳی ہوئی ہوندی ہے خالی۔ اے ڈیزائن ہے۔ ایکوں ݙیکھݨا پوندے جو داݨے گھٹ آباد ہے، ٻاہروں جیڑھا داݨا مریندی ہے، او نہیں مریندی۔ اے کھلدی ہے؟ ہاں، ہاں۔ اچھا۔ اتھوں ویندے۔ اچھا، اوندے وچ ہیٹھ ویسی۔ اے پائپ کھڑے اٹے والے ایندے وچ۔ صحیح ہے۔ سارا جسٹ ایندے وچ تھیندے۔ اگر ایندے سوتر دا فرق تھی ونڄے نا، جالی ولا پاڑ سٹیندی ہے نا۔ اچھا، اے رولا ایہو ہوندے، جالی پاڑی ویندی رہندی ہے۔ جالی پاڑی ویندی رہندی۔ اے ݙیکھو، نٹ ٹائٹ کرݨا پئے۔ اگر اے نٹ ٹائٹ نہ کروں تاں بالفرض پھڑکا کھلیا ویسی۔ پھڑکا کھلیا ویسی، بندہ لوہے والا نے۔ داݨے ہیٹھ وچ ویسے۔ اگر کترا گھٹ ہووے، جو اٹا لیک کرݨ لڳ ویسی۔ صحیح ہے، صحیح ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او، شریف ثانی دا اٹا چا ݙیوے۔ کیڑھا چاچو؟ او، شریف ثانی۔